میلے دے وچ ویڈیو بݨدی پئی، ماشاءاللہ۔ وے خسرا، توں ویڈیو بݨا اپݨی، میݙا آکھیا من۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ، طبیعت سے ٹھیک ہے؟ میں ترمن کاشف، تساں میرے یوٹیوب چینل تے دیہاتی غریب۔ تے جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مر کے آسرا کرو، ہمارے چینل کوں سبسکرائب تے ولا سݨ کے پئے اچھی جی ویڈیو، کیونکہ تہاݙے واسطے ہک خوشی دی ڳالھ ہے پئی، جیویں کہ تہاکوں پتہ ہے پیا خوشیاں آ، لیکن تساں ٻیا کیا کرو، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو، لیکن تہاکوں اڄ دے ولاگ دے اندر تہاکوں ایسے ایسے چیزاں ملسن جو تساں آپ ݙیکھ تے انشاءاللہ خوش تھی ویسو اور ساݙے نال رہسو۔ تساں ٻیا کوئی نہیں کرو، چینل کوں سبسکرائب کر گھنو۔ اگر توں پرے کنے ولاگ بݨاسیں تے توں ایویں ہی رہ ویسیں، ٹھیک ہے نا؟ ہݨ فرض کر توں اتھاں ویور، ڳالھ اصل وچ اے وے، اے کلا کلا اتھی چوری چوری انٹرو کریندا پئے، پرویز شہری منڈا، ٹھیک ہے نا؟ کلا اتھی لک تے انٹرو کریندا پئے، کھڑ وڄے نہ تے کوئی میں کھڑ۔ اے ݙیکھ، توں ہݨ کلا اتھی انٹرو کریندا پئے اپݨے ولاگیں دا۔ آ جا۔ تیکوں ہݨ عوام دے وچ او ݙیکھ ویور کتنا سارا رش ہے پیا، اوݙے تیکوں ونڄݨا ہی ونڄݨا ہے۔ توں اتھاں کیا انٹرو کریسیں، توں کیا ولاگنگ کریسیں، انہاں کوں کیا آکھسیں کہ میں کیا ݙیکھساں؟ ویسوں انشاءاللہ، بݨیسوں۔ ہیں؟ بݨیسوں، ویسوں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ۔ مذاق نہ ہووے۔ مذاق ہی۔ بس ٹھیک ہے، اڄ انہاں ٹیلنٹ تہاکوں ݙکھیا۔ شرم چھوڑ ݙے ہݨ۔ شرم چھوڑ ݙے نا۔ ختم۔ اے رنے والا تے چھوڑ ݙے شرم۔ اوئے ہوئے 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 ہوئے، اے ݙیکھو ٻاہندی توں۔ کیوں نہیں ٻاہندا؟ میں چکر نہیں۔ نہ، ویسے توں آپس دی ڳالھ اے ݙیکھاں، تیکوں ٻیا ڳالھ ݙساں۔ تیکوں پتہ نہیں ولاگنگ تے کیا آندے۔ آندا تاں میں نہیں، لیکن ہاں میں توں وی خسرے بندہ آندا۔ اے جیڑھے وال چھوڑی پئے۔ اچھا وے ݙیکھاں، ݙیکھاں۔ او کالی سنڈے کوں ݙیکھاں۔ ماشاءاللہ اتنے سارے موٹر سائیکل جیڑھے نا سٹینڈ تے لڳے کھڑن اور اتھاں ہر چیز دستیاب ہوسی، کوئی چیز وی تیݙا موٹر سائیکل بالکل تیݙی گم نہ ہوسی۔ اتھاں جیڑھا سٹینڈ تے کھڑسی، نمبر 1 جیڑھی بس نمبر ہوسی، تیݙے نمبر ہوسی، جیڑھا موٹر سائیکل ہوسی، تیݙا موٹر سائیکل ہوسی بس۔ اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ ایݙے سارے چھوٹے بھلو ٻال کھیݙدے ودن، ہائے ہائے ہائے۔ اے ݙیکھ، تیکوں کتنے دفعہ آکھیم ہݨ بھلو ٻال نچدے ودن، تیکوں کیہاں پٹے پیا۔ بار بار آہداں تیݙے وال وݙے ہن پئے، ماشاءاللہ ٹھیک ہے، توں ہیویں خسرے دا ݙاݙا۔ میں نام رہے ٻالیں دے خسرے دا کتھے ہے؟ توں خسرے دا ݙاݙا۔ میں کب لے خسرے دا ݙاݙا، توں ہی میں آ۔ پھر تہاکوں ٻیا ڳالھ ݙساں، میں تے ٻیا ڳالھ ہے، لیکن تساں میرے تے یقین نہیں کریندے نا، تساں اپݨے اکھیں نال ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو۔ میں نام رہے مچھاں دے۔ الحمدللہ۔ مچھاں نہیں، جیڑھی ڳالھ ہے توں آہدا توں میرے کیمرہ پہ، میرے پہ۔ ہاں۔ اے وال، ہاں۔ ساݙے بلوچ دا ہوندے نا، ہک سمے ایویں سنت آلی کار ہوندے نا، ہاں۔ بلوچ دا ساݙے شان ہے۔ سنت کوں چھوڑ، میں آہدا توں ہیویں خسرے دا ݙاݙا، توں ویندا کیوں نہیں؟ اے تے میں تے ݙیکھ، میں لکدا کیوں پئے ݙیکھ۔ میں اے بلوچ دا شان ہے، اے رومال، اے ݙیکھ، اے مونڈھے تے۔ اچھا کھڑ، ہݨ تیݙا میلہ ہے 7، 8 ݙینہوار دا۔ ہاں۔ تیکوں اتھے اندر گھن ڄلساں، آ میرے نال۔ نہ، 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 پہلے اے فیض دے کٹھے رلسیں یار، میں خسرے والے پاسے ویسیں۔ فیض دے کٹھے ویساں، فیض کوں میں اے آکھساں، اے ݙیکھ، میرے کیمرے تے۔ ہاں۔ اے صافا، ہاں۔ اے مونڈھے تے، ہاں۔ اے وال، اے مچھاں، اے بلوچ دا سنت ہوندے۔ سنت ہوندے۔ ماشاءاللہ، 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 ایݙے میلے دے وچ ویڈیو بݨدی پئی، ماشاءاللہ۔ وے خسرا، توں ویڈیو بݨا اپݨی، میݙا آکھیا من۔ ہاں، چپ کر۔ پوری نہیں، نہیں، ایݙے خدا دی قسم ہے، توں آہدی اے۔ اتھائیں تے تیݙا پتہ لڳسی، میں ویڈیو بݨاوݨی، لا دڑے کیتے بݨاوݨی۔ اے ݙیکھ، میں پہلے تاں کوئی جپھی، جپھی۔ کھڑ، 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 جپھی، جپھی، جپھی۔ توں ویڈیو نہیں بݨیندا کیا؟ ویڈیو۔ اترا میکوں نہیں پہچاݨا؟ میں تیݙا یار۔ کیا کردا ودی؟ کھڑ، میکوں نہیں کھویندا۔ اطلاع کرو، اطلاع کرو، اطلاع کرو۔ حال بند کرو۔ ساݙا ٹکٹ 100 روپے، فالتو بندے گیٹ جا کے ساݙا ٹکٹ 100 روپے ریٹ نہیں۔ ادھر آ جاؤ۔ اوئے رل ونڄ، رل ونڄ۔ ماشاءاللہ، تھوڑی دیر دے بعد پہنچ چکے اساں۔ سامݨے ریڑھی لے پئے، جوس آلے پئے، بلکہ اساں ترک ملنگی والا جوس میں پی ڳیوں، ٹھیک ہے نا؟ بڑا ہی تھک مک، لتاں جھل تے خسرے کنے۔ خسرے ساکوں لفٹ نہیں ݙیندے، لیکن اساں کیمرہ اݙی پئے انہاں دے سامݨے۔ لیکن اڄ دا ولاگ تہاکوں کیویں اچھا لڳے؟ اگر اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳے تو چینل کوں سبسکرائب کرو۔ ملسوں انشاءاللہ تعالیٰ نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔